گدار نازک، سید ظہور شاہ ہاشمی و من سلام مسافر۔ در شش۔ تیاب ءِ سرا تنی نگنی، بانکلینکی و بوژمونگی، بٹی، تیجگی و آپی درستاں پہ میداں گوانک پہ گوانکا۔ پرچا کہ اے زاننت کہ مید کہ چہ دریا ءَ کئیت، آ شدا چنگ انت و اوپار کت نہ کنت کہ لوگا بروت و ورگے بوارت۔ باز مردم اشاں میاریگ کن، بلے اگاں ہمے مردم کہ میداں پہ اے رنگا تیاب ءِ سرا ورگا میاریگ کناں، چو کہ ہمے میداں گوں یک نہاری ءَ ماں دریا ءِ گوات و گورما وتی دلا دانکہ بیگاہ ءَ داشت بکناں، گڑا من اش مناں۔ بلے نشتگیں مرد کماندار انت۔ دومی گپ اش انت کہ ہمے میاریگ کنوک ہم اے میداں جوانیں سر و سوج ہچبر نہ کناں، پرچا کہ اشانی سر و سوج کنگ پہ اشانی وتی جندا تاوان ءِ بن انت۔ یک اناگاہ کچکی ءَ انچیں کلوزگے جت کہ مردم گڑتاں۔ ہر کس ءَ چک جت دانکہ یک سپاہیگے ءَ پہ زہم یک کچکے جتگ و آئی ءِ سرینی ٹپ کتگ۔ ہمے سپاہیگ ءِ دست ءَ لہتے کچکی دمب انت کہ سادی ءَ بستگ انت۔ یک پیرمردے ءَ درائینت، نی بگوش، شمارا پہ کچکانی کشگ ءَ چہ کٹ و نپیں؟ ہدائی حیواناں ہڈے چننت و وراں۔ اشی ءِ کشا دگہ یک کماشے نشتگ ات کہ چکی ترینت و گوشتی، اے ناہدا، اے سپاہیگاں یک کچکی ءِ کشگ ءَ چار آنہ رسی۔ کئے اشتاں؟ سرکار۔ انچیں سرکار و انچیں سپاہیگ۔ اے نوکیں دہرے کہ سپاہیگ ءِ کار کچک کشگ انت۔ چتو باریں؟ انگت دگہ بارینے لوٹی۔ تو وتی یاتا کدی اشکتگ کہ سپاہیگ ءِ مستریں کار کچک جنگ بہ بیت؟ ما اشکتگ کہ پہ بیکار و چوکیں مردما گوشتگش کہ پلانی سگ جنت و گربگ اشکیل کن، یا کہ پلانی ءِ کار کچکانی پادانی پروشگ انت۔ بلے اشاں ہم دگہ کارے نیست، دگہ چی بکناں؟ چہ ہشکیں نندگا نایگا ڈک کنگ۔ اے سپاہیگاں پاشکمپ پہ جانا نیست، اے وت دگہ زہمے جت نہ کناں، بلے یک گپے ترا گوشاں، رد نہ کپے کہ انچیں جاندر و واریں مردم ماں جنگا چو مزارا تراں۔ تو ہم ٹاہ جنئے۔ اڑے اے گڑا چما مزاران انت کہ تو گوشئے۔ اشانی مال چہ سباہا دانکہ بیگاہا بڑدر و نندگ و درچکانی چیرا چلی و پات و حلوائی سند گوپگ انت۔ نی کہ دگہ کارش نیست۔ اشانی کار شپا پاس جنگ انت، شپا پاس جناں و روچا وتی کارا کناں۔ ترا شاباش انت کہ تو اشانی پلہ مرزیا کنئے۔ زاناں تو چہ اشانی پاس جنگ ءِ حالا ہم سہی نئے؟ اشانی کار دزانی کمک کنگ انت۔ باز برا اے وت گوں دزاں ہور بیتگ و دزی اش کتگ۔ اشانی حالا ہرکس سہیگ انت۔ مردم زاناں کہ اے دزاں، گڑا پرچا ہچ نہ گوشاں؟ مردم چی بگوشاں و چی گوشت کناں؟ اگاں اے رنگیں گپے زبانا بیاراں، زبانش چہ کرا کشگ بی۔ وئے ملکا حاکم و والی ہست، پرچا اشانی زنگا نہ جناں؟ بلے دگہ مستریں گپ اش انت، اے ملک ءِ مستریں دز ہمے ملک ءِ والی ءِ شتریں دوستاں۔ اگاں چوش انت، گڑا شگز گوں لنڈاناں۔ بلے ہمے دز کئے انت و والی زاناں اشی شریدار انت؟ اناں، گوں اشاں ما اے دزی ءَ شریدار نہ ایں، بلے بازیں دگہ کاری ءَ شریدار ایں کہ چہ دزی ءَ ہم گندہ تر انت۔ دگہ کجام کار کپتگ کہ گوں اشاں شریداری ایں؟ تو زانئے کہ والی ءِ کار چی انت؟ اے والی چہ درستاں مستریں شپکے۔ ملک ءِ مردم پہ کیاسے دانا تلک جناں، کیاسے آرت پہ کلدارے انگت ہم نہ رسی۔ ملک ءَ روگن پہ گیوار چرپ کنگ ءَ نہ رسی۔ و اے ملک ءِ والی گوں ہمے دزاں شریدار انت کہ پہ دزی دان، روگن و شکراں پہ دگہ ملکاں دیم دیاں۔ نہ کنئے۔ نی کار گیگاں کہ ملک ءِ حاکم و سردار وت شپک و دزاں، پمیشکا مارا آرت و دان پہ ورگ ءَ نہ رسی۔ اچہ بزاں دز ہمے شپکاں کہ والی ءَ شریداراں۔ ہئو نا، اے ہمیشاں کہ روچ ءَ والی ءِ دیوان ءَ کمردانی ءَ بندنت و والی ءِ کشا ننداں، ملک ءِ حال ءَ چیر اندری باریں چہ دروگ چہ راست پہ والی ءَ سر کناں و وتی جاگہ ءَ وش کناں و والی ہم اشانی گپاں باور کن۔ اے ہمیشاں کہ دیوان ءَ تئی و منی دروگ و راستیں پلہ مرزی ءَ کناں و لالچ گراں و رواں۔ دیوان ءِ دگہ مردم نہ زاننت اے چوش کنگا ہاں۔ دیوان ءِ مردم کئے انت؟ والی و من ترا گوشت کہ گوں اشاں یک انت کہ شپکی ءَ ہمراہ انت و پدا اے پہ والی ءَ شبرہی ربالی ہم کناں۔ اگاں اے حال انت گڑا اے ملک ءِ سپارت پہ خدا۔ نی حاکم ءِ کار دزی و لنڈی و شبرہی انت، پدا آئی ءِ ربال و ہم چشیں مزنیں مردم کہ واجہ سومارئیگا بہ بنت، گڑا بزاں مئے بام جورکاں دنت۔ اچہ تئی باما دیر انت کہ جورکاں داتہ۔ تئی ملک ءِ یک جوانیں سرے ہم پش نہ کپتہ کہ اے رنگیں شپکی و دزی و شپدستی ءَ گون نہ انت۔ بلے مئے واجکار گڑا چیزے بکناں؟ کجام واجکار؟ ما ہم پہ واجکار؟ کجام واجکارانی گپا جنئے؟ ہمے مئے امیر و کماش کہ ملک ءَ وتا ملک ءِ مستر گوشاں، ما پہ کماش و امیر سک سیر ایں۔ مئے امیر دو ٹکاں، یکے واجہ سومار انت کہ آئی ءَ دانکہ سر چست کتہ، آئی ءِ مال دلاری و دزی و شپکی انت و دومی گزابیک انت کہ چہ شاہوکاریں دزان انت و ایشی ءِ دگہ جاور ہم چہ کس ءَ چیر نہ انت۔ ما زانیں۔ ما گوشتہ بلکہ مئے میر چہ ایدگہ دز و شتلاں گہتر انت کہ وت ہم باز برا ڈالیں ڈالیں گپ جناں۔ مارا چہ واجہ گزابیک ءَ اے گت و گمان نہ بوتہ۔ تو نی راستیں گپ ءَ لوٹ ئے، اگاں امیرانی جست ءَ کن ئے، پہ منی نز ءَ مئے واری و عذابی ءِ مستریں سبب ہمیش انت۔ اے امیر چہ حاکم و آئی ءِ دزیں ہمراہاں ہم گندہ تر انت۔ اگاں اے میر و واجہ، میر و واجہ بوتیناں، مئے حال چوش نہ بوتگ ات۔ منی جند ءِ کسہ ءَ گوشدار۔ تو چو و سہیگ ئے کہ منی پت ءَ یدارے بیتگ کہ چہ آئی ءِ مرگ ءَ رند منا رستہ۔ بلے سیٹھ ءَ مزنیں دپتر و حسابے کشت کہ تئی پت وامدار انت۔ چوش من پہ شری زانتگ ات کہ منی پت ءَ وام نہ زرتہ، پمیشکا من سیٹھ جواب دات۔ آئی ءَ منی زنگ گوں مئے ٹلیں واجہ ءَ جت۔ شپ ءَ سیٹھ ءِ جن و چک ہم واجہ ءِ لوگ ءَ شتاں و دومی شپ ءَ واجہ ءِ لوگ ءِ مردم شام ءَ سیٹھ ءِ لوگ ءَ شتاں۔ دومی روچ ءَ واجہ ءَ منا لوٹت۔ من زری سر جت کہ منی پت ءَ وام نہ زرتہ۔ گڑا زانئے واجہ چی گوشت؟ گوشتی، شما مید بے شگر و منتیں مردم ات۔ تو اگاں راست گوش ئے، زاناں سیٹھ دروگ بندی۔ اگاں ترا باور نہ بی، اے دپتریں کہ سیٹھ ءَ گون انت۔ دپتر و دروگ نہ بندی۔ من ترا گوشاں کہ یا کہ سیٹھ ءِ زراں بدے، یا کہ وتی یدار ءَ۔ اگاں یدار ءَ بہا کنئے، لیلام ہم سیٹھ ءَ وت زیریتی و پش کپتگیں زراں ترا داں۔ پدا دیمی گوں سیٹھ ءَ ترینت و گوشتی، بلے سیٹھ، منی یک گپے ایر بکن۔ سیٹھ ءَ پہ چرپ زبانی گوشت، بنساں تئی ہبراں واجہ من چتور ایر نہ کناں؟ تو اگاں گوشئے بنساں، من اشی ءِ واماں ہم بکشاں۔ گوں سیٹھ ءِ اے گپ ءَ واجہ گڈگ ءِ سرا بوت و گوشتی، اناں سیٹھ، دگہ ہچ نہ، بلے بچار، پہ من بچار کہ یدار ءَ چہ اشی ءَ پچ مگر، بزاں بلی کہ تئی ناہدا انت۔ واجہ ءَ پلہ مرزی کو۔ اے واللہ واجہ منی گردن ءَ ایر انت، سیٹھ جواب ات۔ نی واجہ ءَ دیم گوں من ترینت و گوشت، بچار، اگاں تو دگہ جاگہے سیٹھ ءِ زنگ ءَ بجن ئے، من بزاناں و تو، گڑا من چاراں کہ تو چتور اے ملک ءَ نندے۔ بلے واجہ، من تئی چے کار ہراب کتہ؟ من پہ بزگی گوشت۔ نی واجہ ءَ وتی زہر درشانت انت و وتی بدزردی ظاہر کو۔ پہ نہیب و شگان گوشتی، بس، بس، نی منی دپا پچ مکن و وتا میاریگ مکنائیں۔ شمارا تشے پہ مردما کار نہ کپی۔ ورنائیں جنین چکے تی لوگا ایں۔ من سپورے دیم داتگ کہ وتی جنکا بل کہ مئے لوگا کئیت و چلوپگے کن۔ کار ہم چی ہست؟ ہمے لوگانی روپگ، ورگ، گرادگ، بازارا گپت و گیرے کنگ، چکانی گدانی شودگ انت و بس۔ آ دگہ کاراں لوگ ء مردم وت کناں، بلے تو اتئے کہ منا ٹکا ٹک جواب دات۔ ناہدا وہدے کہ من اے گپ اشکتاں، من بے توارا چہ اودا پاد اتکاں و تچکا وتی لوگا شتاں۔ چہ ہما روچا رند منی واری و عذابی بنگیج بوت۔ ہمے ٹلیں واجہاں منی یدار پہ زور چست کت و ہمے ناترسیں سیٹا دات و منا یکبرے ناہدا و پد جانشو کت و رندا یلہ دات۔ منی جنکا منی واری دیت و شت ہمے واجہ ء لوگا نپر بوت، بلے چہ 3 ماہ رند بوٹ کشی وارت و وتا کشتی۔ ہمے جنک ء گما منا نادراہی ء گور جت کہ 6 ماہ تحت ء باہوٹ بیتاں، بلے ہمے رستریں واجہ ء منا دپی جستے ہم نہ کو۔ چہ نادراہی ء کہ پاد اتکاں، چماں دوریا گپت کہ مرچی ہمش انت کہ تیاب ء کرا ہر روچ کایاں و ننداں کہ ہمے میدیں برات منی چارگا کناں کہ ہدا اش ایمانا سلامت بکن۔